ٹائم ݙیوݨ ݙیو، راتی ساری رات ساݙے کول۔ سرکار دے فرائض بیان کریساں، عذر ݙسیساں۔ موقع دی نزاکت کوں سامݨے رکھیندے ہوئے رمضان شریف دا مہینہ، قرآن والا مہینہ، برکت والا مہینہ، رحمت والا مہینہ، شرافت والا مہینہ، ہمدردی والا مہینہ، غمگساری والا مہینہ، تہجد والا مہینہ۔ ہاں، میرا عزیز دوست، میرا بھائی، میرا بھائی، پیر عبدالقادر گیلانی، محبوب سبحانی، فخر نور ثانی، قطب ربانی، فضل یزدانی رحمت اللہ علیہ فرمائے، حالانکہ قرآن دے پنج حرف ہن، را، میم، ضاد، الف اور نون۔ فرمایا ہک ہک حرف دی عظمت ذرا کرے۔ حالانکہ رمضان دے را کنوں مراد رحمت والا مہینہ، حالانکہ رمضان دے میم کنوں مراد مغفرت والا مہینہ، حالانکہ رمضان دے ضاد کنوں مراد ضمانت والا مہینہ، حالانکہ رمضان دے الف کنوں مراد الفت والا مہینہ، حالانکہ رمضان دے نون کنوں مراد نورانیت والا مہینہ۔ جیڑھا ایندا احترام کریندے، رات دا قیام تے ݙینہہ دا روزہ رکھیندے، فرمایا کجھ پنجے چیزاں مل ویندیاں۔ اس واسطے رمضان دا معنی جلا ݙیوݨا، جیڑھا ایندا احترام کریسی، اوندے سارے گناہ جل ویسن۔ اس واسطے ایندا احترام کرو، ݙینہہ دا روزہ ہووے، رات دی تراویح ہووے، قیام ہووے، سحری the time ہووے، ککڑ اذان ݙیندے پئے ہوون۔ او شاہ جمال والے، او تہاݙے علاقے ککڑ دے مدینے پاک دیاں، مدینہ شہر بڑا سادہ شہر ہے، مکے وچ میکوں جلال نظر آندے، مدینے وچ میکوں جمال نظر آندے۔ ہݨ ایویں جو مکہ جلال ہی کھڑا ہے، اے ہر منہ وچ آندے پاس ہے۔ تے جیڑھے مدینے ونڄو تاں جمال، بس دل پھر ونڄے، بس اے رہ ڳئے۔ لیکن مدینے پاک دے، ہاں، آبادی دے ہر علاقے میں رحمت اللہ، صبح کوں اٹھدا وی ککڑ اذان ݙیندا پیا رہندا مدینے پاک۔ میکوں یاد آ ویندا کہ ککڑ اذان ݙیندے، نبی نے فرمایا، لوگو، لا تسبوا الدیک، جیڑھے ککڑ اذان ݙیندا پیا، ڳالھیں نہ کڈھیا کرو، اے ککڑ ݙیندا پیا رہندے۔ میکوں اللہ دے فرشتے نظر آندے، سحری دے ٹائم آسمانوں نازل تھئے پئے، تھیندے پئے رہندے، رحمت گھن کے، برکتاں گھن کے فرشتے آندے پئے رہندے، اے اذان شروع کر ݙیندے، ان مخلوق کوں ݙیکھ لو۔ فرمایا، ککڑ جڳیندا پیا رہندے تے ذکر کریندا پیا رہندے، اذکروا اللہ، اذکروا اللہ یا غافلون۔ او غفلت دی چادر پاوݨ والا انسان، اٹھی اللہ دا ذکر کر، میں وی اللہ دا ذکر کریندا پیاں، ٻولی ٻولیندا پیاں۔ ککڑ وی اذاناں ݙیندا پیا رہندے، لیکن بدبخت انسان ہے۔ فرمایا، ستا پئے، چادر پا کے اٹھدا نہیں۔ ہووے تے ایویں اڳوں تے اٹھیا کھڑا ہووے ہا۔ 2، 4، 6، 8، 10، 12، اللہ توفیق ݙے، رکعتاں ادا کرے ہا۔ مشکوٰۃ شریف دی معتبر کتاب ہے، پڑھی پڑھائی ہے۔ ہݨ نبی نے فرمایا، جیڑھا بندہ ݙو رکعت تہجد پڑھے چا، اوندے سارے گناہ معاف تھی ویندے۔ چند وظیفے تیکوں ݙسینداں۔ توجہ نال وظیفے سݨی ونڄ، وظیفے سݨی ونڄ، تاکہ امت کوں ثواب پہنچے۔ توں وظیفے کر رہے، تیری تیری اماں واسطے آ کٹے، بھائی ظفر خان دی اماں، بھائی صفدر خان دی اماں، ہاں، اوندے کھاتے ثواب آندا پیا ہوسی، اوندی وجہ کوں تہاݙے اکاؤنٹ دے اندر وی ثواب آندا پیا ہوسی۔ سݨو، سݨو، مولانا سرفراز صفدر رحمت اللہ علیہ نے اپݨی کتاب ذخیرۃ الجنان دے اندر فی فضل القرآن، صفحہ نمبر 244، ݙوجھی جلد دے اندر اے تحریر کیتی ہے۔ فرمایا، ݙو نیکیاں ایہو جیہے ہن جنہاں نال کبیرہ گناہ مٹ ویندے۔ اساں تاں کبیرہ گناہ چاتی ودے ہیں، کندھے بھری ڳئے، ساݙے مونڈھے بھرے ودن، گناہ کر کر کے، جیڑھا کیڑھا گناہ ہے، جیڑھا ایں سبھے دے نال تھیندا پیا ہووے۔ شادمان والے، او زنام، شرابام، سودام، رشوتام۔ او شادمان والے، غیور مسلمانو، ختم نبوت دے پروانو، سݨو، کیڑھا گناہ ہے، احترام نہیں رہ ڳیا، کیڑھا گناہ ہے جیڑھا نہ تھیندا پیا ہووے۔ مسلمانو، ہاں ہاں، اماں ابا دی نافرمانیاں۔ مسئلے دا بھائی کیا تساں نہیں سݨیا؟ سݨی نہیں بیٹھے۔ سکے پتر نے اماں دی گردن توڑ۔ اے پرسوں ترسوں دا واقعہ ہے۔ اوں ڈیڈ باڈی میں شامل ہاں۔ جنہیں ہسپتال توں سے آئی میں ڳیا۔ فرمایا، اماں دے پستان کتے پئے؟ پستان کوں ویندا پیا۔ ڈاکٹر پستان کوں ویندا پیا۔ فرمایا، 16 ٹاکے ساری ٹائم خالی کٹی پئی۔ ہیں، اماں نالے رمضان شریف دا مہینہ۔ اماں نال اے حال تھیا۔ ہکو پتر ہس، چار پنج دھیریں ہن۔ خاوند پہلے فوت تھی ڳیا۔ اماں دی خدمت کیتی بھائی ظفر صفدر نے۔ ایویں خدمت کر کے ݙکھلاؤ۔ اے خدمت ہے تو جہنم کوں گھن ڳئے۔ میرے عزیز دوستو، اماں دی خدمت کرو جو اویس قرنی دی خدمت کیتی ہے۔ ارے بابا، اسی اللہ دی قسم، قرآن سامݨے 1.5 گھنٹہ اماں دی شان سݨیساں۔ نبی سوہݨے روندے کھڑے ہن، نبی سوہݨے اپݨی اماں آمنہ دی قبر تے ٻیٹھے کھڑے ہن۔ فرماندے ہن، اماں زندہ ہووے، اڄ ݙیکھے اپݨے پتر دے جوبن کوں، پتر دی جوانی کوں، ختم نبوت دا تاج ݙیکھیا۔ فرمایا، ݙیکھے اپݨے پتر کوں، تے اپݨے پتر کوں آکھیا، محمد بیٹا، محمد پتر، میں نفلی پڑھدا کھڑا ہاں، توڑ ݙیواں؟ آ لبیک۔ اماں دی قدر پچھݨی تاں پچھ امام بخاری کولوں۔ امام بخاری نابینا پیدا تھئے۔ حالانکہ جیڑھا نابینا پیدا تھیوے، ایندا علاج نہیں ہوندا رہندا، مادری مادری نابینے ہوندے رہندن۔ لیکن اماں روندی ٻیٹھی ہے، مصلے تے لیٹ ڳئی، اللہ، میری خدا، میرے پتر کوں دید ݙے چا۔ یا میری او مسلمان عورت کولوں منوا گھناں۔ او میری ماں، جنہاں دی تیں نماز چھوڑی ہے، تیرا پتر گلوکار بݨدا پئے۔ میری ماں، جنہاں دی تیں روزہ چھوڑے، تیرا پتر چور تے ڈکیت بݨدا پئے۔ میری ماں، او وی میری ہاں جیندی گودی توں مجاہد پیدا تھیندے ہن، محمد بن قاسم جیہے، صلاح الدین ایوبی جیہے، کیونکہ اماں اماں ہوندی رہندی، اماں صرف دودھ دا اثر ہوندے، ہاں بزرگا، تیرے خون دا اثر ہوندا رہندے۔ توں نمازی ہوسیں، اپݨی اولاد واسطے مشعل راہ ہوسیں، توں گھر دے اندر قرآن پڑھدا ٻیٹھا ہوسیں، تیری دھی، تیری بیٹی، تیرا پتر ݙیکھسی، میرا پتر ابا پڑھدا ٻیٹھے یاسین۔ او وی اوکوں قرآن دی لوریاں ݙوہڑے ہوسی، امام حسین شہید کربلا۔ فرمایا، اماں دی گودی توں قرآن سݨدے سݨدے قرآن یاد کیتی ٻیٹھا۔ اماں چکی وی پیہندی ٻیٹھی ہے، قرآن وی پڑھدی ٻیٹھی ہے۔ اماں تے میری بھیݨ مریم، اے اماں کون ہے؟ اماں مریم ہے، پتری عیسیٰ روح اللہ ہے۔ اور نبی سوہݨے دا امتی بݨے۔ حضرت عیسیٰ نبی دا امتی بݨے۔ کیا مطلب؟ آسمان تے زندہ ہے۔ آوݨے۔ اور فرمایا، کیوں آوݨے؟ کیا ٻئے نبی دی دعا قبول نہیں تھی؟ ایں نبی دی دعا کیوں قبول تھی؟ مولانا عبدالعزیز کلہاوی، عرس نبی لکھی ہے ڳالھ، اتنے وݙے ولی نے لکھی ہے۔ جس عمر میں قبر ڳیا، خواجہ اپݨا، جس عمر 32 سال، 32 سال کے اللہ دا ولی فوت تھی۔ ہک ہتھ نال اردو لکھدا، ہک ہتھ نال فارسی لکھدا، ݙوہیں ہتھ جاری۔ اے ہے ولی دی کرامت۔ اور مولانا عبدالعزیز کلہاوی رحمۃ اللہ علیہ کتاب ہے، اکثر انگریز جلا ڳئے، سمندر سمندر۔ چھوٹے جیہے چھوٹے جیہے، نبراس، نبراس دی کتاب ہے، مولانا ڄاݨدن، اے فقیر دی کتاب ہے، اے چند کتاباں ہن، عربی لوگ انہیں کتابیں دے عاشق ہن۔ اور فرمایا، مولانا عبدالعزیز کلہاوی کوٹ ادو، ضلع مظفر گڑھ دے ایریے رہندن، انہاں دی قبر مبارک ہے، بڑی سادی، سنت دے مطابق۔ کئی دفعہ اتھاں اساں آئے ڳئے، قبر تے فاتحہ پڑھی، اور اے حوالے نے ایصال ثواب کیتے۔ حضرت نے لکھے، عیسیٰ دی دعا ایں واسطے قبول تھی، اللہ میکوں محمد عربی دا امتی بݨا۔ نوح دی دعا قبول نہیں تھئی، موسیٰ دی دعا قبول، عیسیٰ دی دعا کیوں قبول تھی ڳئی؟ او وی نبی ہے، اے وی نبی، او وی رسول ہے، اے وی رسول۔ علماء نے لکھے، وجہ اے آئی، انہیں دی اماں زندہ آئی، موسیٰ تے نوح دی اماں زندہ آئی۔ یعنی عیسیٰ نے دعا منگی، اللہ میکوں نبی دا، محمد دا امتی بݨا۔ اماں مصلے تے مریم ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی، آمین۔ انہوں پتر دعا منگدا ٻیٹھے، انہوں او کیا آہدی ٻیٹھی؟ آمین۔ مہر لڳدی ڳئی ہے، دعا قبول تھیندی ڳئی ہے، پر اماں دے صدقے۔ اوئے اماں کولوں دعائیں گھدا کرو، جنہاں دے اماں زندہ ہن، قدمیں تلے جنت ہے۔ اور اتنا پیر اور اعجاز الحق دی دعا اتنی قبول نہ تھیسی جتنا اماں دی دعا قبول تھیسی۔ اماں کتھے ٹیسٹ تے ویندے پئے ہو، ٹیسٹ تے ویندے پئے ہو، کتھے امتحان تے ویندے پئے ہو، فرمایا کیا کرو؟ پہلے پہلے اماں کرو، ݙو رکعت صلاۃ الحاجت پڑھ کرو، اماں توں دعا کر، اساں کامیاب ہوسوں۔ اساں تاں اماں کوں دھکے ݙے ویندے، اساں تاں آکھدے اماں بھونک نہ۔ او نوجوان، حیا کر۔ اڄ اماں کوں آہدا کھڑے بھونک نہ، کل تیکوں تیری اولاد آکھسی کھڑی، توں بھونک۔ جیسا کرو گے ویسا کرو گے۔ اس لیے اماں دا احترام کر، ابے دا احترام کر۔ بخاری شریف دی حدیث نہیں سݨی، غار دے وچ ترے بندے پھس ڳئے۔ انہیں ہک اے آکھ ڳئی، آکھسی اللہ سئیاں، وی تاں ہݨ امیداں کائنی، اماں لا ٻکریاں چراوݨ آویں، ٻکریاں دا should ہم، ٻکریاں رات کوں دیر نال گھن کے آئے، اماں سم ڳئی۔ تے میں ٻکریاں دا کھیر 2 کلو کھڑا تھی ڳیا سراندی پاسوں، اماں اٹھسی تاں پہلے انہیں کوں ݙیساں، پچھے میں ݙیساں اپݨی اولاد کوں۔ اللہ اگر عمل پسند ہی، اے چٹان پھٹا ݙے۔ ہیں؟ انہاں نے کتاباں دے واقعہ ہے، بخاری شریف دے واقعہ ہے۔ فرمایا، چٹان ہٹدی ہٹدی ہٹ ڳئی۔ آپ کو سبحان اللہ۔ اگر میں کہیں پھس ونڄاں پہاڑ، تساں پھس ونڄو، کوئی جو عمل تے رکھو اپݨے کول، اللہ کوں ݙیو تے سہی۔ ہے کوئی ساݙے کول عمل؟ اساں خالی ٻیٹھے۔ کئی لوگ کہندے بندے پھس ویندے ہن۔ اپݨا عمل پیش کرو۔ تہاݙے کول یا تہجد ہووے، یا اشراق ہووے، یا اوابین ہووے، یا کہیں نال سلوک چنڳے کرو۔ اپݨے وچ کوئی محاسبہ کرو، معانقہ کرو، گریبانی جھانکو، اساݙے وچ کوئی چنڳائی ہے نہیں سی یار۔ اوئے میاں، دنیا عارضی ہے۔ جیڑھے ویندے پئے ہو لوکاں دے گناہ دے نال نال۔ اے تاں بڑا ہمدرد ہا، بڑا خیر خواہ، بڑا اچھا بندہ۔ اللہ فرمیندے، او فرشتیو، میں وی چنڳا معاملہ کریندا پیاں، لوک آہدے بڑا اچھا، میں وی فیصلہ کریندا غلطی ہے۔ خیر، میں عرض کریندا پیاں، آخری واقعہ، وقت تھوڑا ہے۔ میݙا تاں دل چاہندے 3 گھنٹے جن منی جاݨے تے کوئی 3 گھنٹے بیان سݨائی ونڄاں، قرآن توں سݨائی ونڄاں، حبیب اللہ ٻولاں، حبیب دی بات ٻولاں، لیکن میں شارٹ کٹ کریندا پیاں۔ آقا نامدار مولانا سرفراز صفدر نے لکھے کہ انہیں کئی دنیا جیندے نال کبیرہ گناہ نکلدے۔ حالانکہ حج تے ونڄو تاں حج نال ہی کبیرہ گناہ نہیں معاف تھیندے جب تک بندہ توبہ نہ کرے۔ لیکن جیڑھے حج تے ڳیا کرے، آٹومیٹک توبہ کرے۔ کرے نہیں کرے، 11 لکھ بھری وداں، پچھوں تاں روندا پیا رہندے، او ایہو رووݨ دا توبہ ہوندی۔ ذرا توجہ نال، ندامت دا توبہ ہے۔ ہاں، لیکن توں نے کئی جو جی نہ کرو توبہ، آٹومیٹک گناہ معاف۔ دسی ونڄے توں نے کیا؟ توں نے کئی جو جی آٹومیٹک گناہ کبیرہ، ہک ہے مردے کوں غسل ݙیو، 40 کبیرہ گناہ معاف۔ تے مولانا سرفراز صفدر نے ݙوجھی جلد وچ بیان کیتی۔ انہیں فرمایا، میں 60 سال بخاری شریف پڑھائی ہے، اے ݙو حدیثیں میرے سامݨے ہن۔ فرمایا، جنہاں نال کبیرہ گناہ معاف تھیندے، ہک تاں ہے جیڑھے ویلے مردے کوں غسل ݙے۔ بندہ مر ڳئے، جیڑھا مرد مر ونڄے تاں مرد غسل ݙیون، عورت مر ونڄے تاں، ہݨ جیڑھی اماں فوت تھئی ہے، تونسہ شریف میں شامل ہاں، میں آکھیا یار، ایندی حالت غسل دی نہیں، میں آکھیا ایندی غسل دی ضرورت پئی ہے، بغیر غسل دے دفن۔ کیوں؟ میں شہید ہے، مظلوماً ماری ڳئی ہے، کیا قصور ہے؟ سحری کھاندے ٻیٹھے۔ 3 بجے اٹھی ٻیٹھی ہے، روٹی کلھی ہے، کلھا پتر ہا، بیوی تے شادی شدہ ہا۔ فرمایا روٹی پکیندی ٻیٹھی ہے، او روٹی توے تے رکھی ہے، او وی گویا کہ رکھی ٻیٹھی ہے، چنگیر وی تصویر کئی پئی۔ نران بھنی ٻیٹھی ہے، او ظالم نے حملہ کر ݙتا۔ فرمایا، 65 سال عورت دی عمر ہے، تقریباً 70 سال، 65 سال دی عمر، بزرگ خاتون ہے۔ فرمایا، میرے عزیز دوستو، او میرے بزرگو اور نوجوانو، خیال کرو نا، اپݨے رب دی عذاب کوں دعوت نہ ݙیو۔ جیڑھا قاتل ہے، اوکوں سکون کائنی۔ او اڳلا ایویں مردے، چڑ چڑ کے مردے، چھتا تھی کے مردے۔ لیکن کہیں ماں اپݨے پتر کوں نہ آکھے چھتا تھی کے مارو۔ اے بددعا اپݨی ماں کوں پتر نہ ݙیوے، اے وݙی بددعا ہے۔ میں ملتان دے وچ جلسہ کیتے، فوت کیتا ہا، میں کیا تے انگریز بندہ چھتا تھی۔ ایکوں اساں ٻدھ چھتے تے مارے۔ جیویں کتا چھتا تھیا ہووے، لوک پچھوں پئے ویندن۔ اے مارو، اے کہیں کوں پٹیسی، ٻئے بندے چھتے تھیسن۔ بندے کوں کتا پٹے، او بندہ چھتا تھی ڳئے، او لوکاں کوں پٹیندا، گولی ماری۔ اس واسطے کہیں ماں بددعا ایہو جہی اپݨے ٻال کوں نہ ݙیوے، ہو سڳدے بندہ قبول تھی ونڄے۔ اکثر میری زجر دی حاج آہدن، او چھتا تھی کے مرے۔ نعوذ باللہ، اے جملے کہیں نہ آکھو۔ بعد ہی پچھتاوا تھیسی۔ خیر، میں عرض کریندا پیاں، میرا عزیز دوست، ہک نیکی ہے، مردے کوں غسل ݙیو، بلکہ میں ڳیاں کفن گھن کے آیاں، اپݨے ہتھوں نال کفن ݙتے۔ میں کہیا، اماں شہید اماں ہے، جنت وچ ہووے، رمضان شریف دا مہینہ ہے، تیکوں تاں اپݨے پتر نال بڑا پیار آ، لیکن پتر تیرا ظالم ثابت تھئے۔ میں عزیز دوستا، میرا بھائیا، میرا بزرگا، میرا نوجوان ساتھیا، ہاں ہاں، میرا توجہ نال ہمدردیاں کرو، ہمدردیاں کرو، غم گساری کرو۔ میرا عزیز دوستا، میرا بھائیا، میدان کار دا اندر شہید تھی ڳئے، اوکوں غسل نہ ݙیو، یا مظلوماً ماریا ونڄے، کوئی جرم نہ ہووے، اوکوں وی غسل نہ ݙیو۔ فرمایا، اوکوں اوں رنگینی کفن وچ دفن کر ݙیو۔ اللہ کوں ادا بڑی پسند آندی ہے۔ میرا عزیز دوستا، میرا بھائیا، میرا بزرگا، ہاں، مرد کوں مرد غسل ݙیوے، عورت کوں عورت، ہجڑے کوں کون غسل ݙیوے؟ اے نہیں مسئلہ ہے۔ تہاݙے پاس ہجڑے کائنی، بہت سارے علاقے ہجڑے ہن۔ ہجڑے کوں کون غسل ݙیوے؟ ہجڑا مر ڳیا تے ہجڑے کوں کون غسل ݙیوے؟ بڑی تساں تکلیف کیتی، عالم دین کوں مسئلہ پچھ کیتا۔ تکلیف نہیں، بس ساکوں ایویں اللہ معاف کرے، موبائل والا علم ہووے، موبائل والا علم نہ ہووے، دین والا مستند علم ہووے۔ اس واسطے سب چل چل کے ونڄو، اور موبائل والے علم تے ٻیٹھے لوگ گمراہ کریندے، بدراہ کریندے، غیر مسلم آئے ٻیٹھن، قادیانی آئے ٻیٹھن، مرزائی آئے ٻیٹھن، ٹچ موبائل تے او لیکچر ݙیندے ٻیٹھن، سکالر بݨے ٻیٹھن۔ اوئے نوجوان، موبائل والا علم نہیں، علماء کوں چل کے ونڄ، شریعت کوں چل کے ونڄ۔ ہاں، ہجڑا مر ونڄے، ہجڑے دا ترے قسم ہے۔ ہک ہے مرد مشابہ، ٻئی ہے عورت دے مشابہ۔ جیندی ݙاڑھی لہہ آوے، ہجڑے دی کہیں دے لہہ آندی، اے مرد مشابہ۔ ہاں، جیندی ݙاڑھی نہیں لہہ آندی، بھئی عورت دے مشابہ ہوندی۔ فرمایا، عورت دے مشابہ تے عورت غسل ݙیوے، اگر مرد مشابہ تے مرد غسل ݙیوے ہجڑے کوں۔ اگر ݙوہیں علامتاں پائیاں ڳئن، کوئی ہک مشکل ہو، خنثیٰ مشکل ہے، پر نہ ڄاݨ۔ خنثیٰ مشکل ہے، علامت مرد آلی وی پاتی ڳئی ہے، علامت عورت آلی پاتی ڳئی ہے، ایکوں غسل کون ݙیوے؟ اے مسئلہ ہے۔ میاں بیوی ہک ٻئے کوں غسل ݙے سڳدن؟ اے وی مسئلہ ہے کہ میاں مر ونڄے، بیوی اپݨے گھر والے کوں غسل ݙے سڳدی ہے، یا بیوی مر ونڄے، گھر والا اپݨے گھر والی کوں غسل ݙے سڳدے؟ مجبوری دے عالم تھی ونڄے، جنگ تھی ونڄے، کوئی فلسطینی تھئے، حالات ایہو جیہے بݨ ونڄن تاں کیا کرے؟ اے وی مسئلہ ہے۔ ہاں، ایویں ویندے پئے ہوئے روڈ تے، ہک جنازہ تھیندا پیا، تریمت چوݨی کھڑ گزار دے نال، تے فرمایا، تساں پہنچ ڳئے ہو، مومن ہر ویلے وضو نال مدر آندے۔ مولانا طارق شہید دے بارے لکھے، ݙو شہادتاں ملین۔ ہک تاں اے درندے ہن، گولی مار ڳئے، ٻیا باوضو ہن تے قرآن پڑھدے۔ وضو نال بندہ مر ونڄے، شہید ہے۔ اساں تاں بغیر وضو دے ودے رہندے۔ نہیں، مومن ہمیشہ باوضو رہوے۔ تے ویندے پئے ہوئے اڳوں روڈ تے جنازہ تھیندا پیا ہے مسلمان دا، کافر دے جنازے شامل نہیں تھیندے۔ مسلمان دے جنازہ، تساں کہ یا روڈ پہاڑ دے برابر سواری، موٹر سائیکل، اپݨی سواری کھڑی نے، شامل تھی ڳئے ہو۔ او جنازہ پڑھدے کھڑے ہن، نیت کیتی کھڑے ہن۔ ہݨ تساں عبداللہ، ابوبکر، عمر کولوں پچھ نہیں سڳدے، یار، او ڈیڈ باڈی لڑکی ہے، لڑکا ہے، مرد ہے، عورت ہے، کیڑھی دعا کروں؟ او تاں سوچ ہتھ ٻدھی کھڑے۔ ہݨ تساں پہنچ ڳئے، ہݨ تے ݙوجھی تکبیر ہے۔ تے تساں نیت کیتی ہے، جیڑھے ہݨ دعا منگݨی ہے، ہݨ جیڑھے ݙوجھی آئی، پہلی تکبیر ہے، تریجھی تکبیر دے بعد دعا منگݨی ہے۔ ہݨ میں سوچݨ لڳے ہوئے، یار، اڳوں پتہ نہیں، چھوہر ہے، چھوہر ہے، اللہم اجعل ہولا نہ پڑھوں، اللہم اجعل ہالا نہ پڑھوں، اللہم اغفر لی حیی نہ پڑھوں، کیڑھی دعا پڑھوں؟ سوچ وچ بندہ پئے ویندے، نہیں پئے ویندا؟ پتہ تاں کر نہیں سڳی، اچانک شامل تھئے ہو۔ ہݨ میں اے علماء کولوں پچھ کیڑھی دعا پڑھوں؟ ہݨ میرے کولوں توں پچھے نہ، میں مسئلہ پچھݨ دا ناں ہے۔ اے تاں میں تیرا شوق پیدا کرݨ ٻیٹھاں، اے کینا ݙس دو۔ توں میرے کول تونسہ شریف آ، تھوک دی دکان ہے، فون تے مسئلہ پچھ، تھوک دی دکان ہے، تیکوں فون تے مسئلہ ݙس ݙیسوں۔ میرے عزیز دوستو، جنازے دے فرض پچھ، عمرے دے فرض پچھ، حج دے فرض پچھ، نماز دے فرض پچھ، ہاں، اے نکاح دے فرض پچھ، تیکوں ݙس ݙیسوں۔ نکاح دے واجب کتنے ہن، نکاح دا سنتاں کتنے ہن، تیکوں ݙس ݙیسوں۔ اس واسطے دینداریں دے قریب آ، مسئلہ پچھݨ دا ناں ہے، اے سٹیج فضیل دی ہے، لیکن چند مسئلے انہیں جو جیڑھا آدھے او آݨ ݙسی۔ انہیں کوں جیڑھے چار پنج ݙشے نہیں تے ٻجھارتاں، انہیں جو جیڑھی ہݨ آدھے ہو، ایں ٻجھارت دا کوئی جواب ݙتی اساں، سارے دا نہیں، کجھ ٻجھاری کھڑے ہوسوں، ولا آسوں ݙسیسوں انشاءاللہ۔ خیر، ہک مسئلہ تے ݙسی ونڄاں کہ تساں تریمت چوݨی جنازے تے پہنچے ہو، پتہ نہیں اڳوں ڈیڈ باڈی، رش تاں ہا، پچھوں کھڑے ہو۔ تو او نیت کیتی کھڑے، ہݨ کیڑھی دعا منگوں؟ علماء لکھدن، اے دعا منگو، اللہم اغفر لی حینا، بھاویں ٻچی تے بھاویں ٻچہ ہے، تساں ایہا منگو، اللہم اغفر لی حینا۔ کیوں؟ ایندے وچ آ ویندے وصغیرنا وکبیرنا۔ ایندے وچ صغیر دا لفظ آ ڳئے، کبیر دا لفظ آ ڳئے۔ اللہ چھوٹے دی وی بخشش کر، وݙے دی وی بخشش کر۔ جیڑھے اے لفظ آ ڳئے، ایہو جامع دعا تھی ڳئی۔ مسئلہ سمجھ آیا کہ نہیں ہے؟ بھاویں ٻچی ہوسی، ٻچہ ہوسی، ایندے وچ شامل تھی ویسی۔ ہک مسئلہ تاں تہاکوں ݙسی وینداں، باقی کجھ ادھار کھڑی وینداں، لیکن مولانا سرفراز صاحب دا نکتہ کہ بندہ مردے غسل ݙیوے، کتنا گناہ معاف؟ 40۔ کیوں؟ ایں مردے کوں گھوٹ بݨایا۔ غسل ݙتے۔ اور غسل دے بعد فرمایا، عورت کوں پنج کپڑے کفن، مرد دے ترے کپڑے کفن۔ اور اوں دے بعد فرمایا، ذرا توجہ نال، احکام میت وچ مولانا عبدالحئی صاحب نے لکھے کہ بھئی مردے کوں سرمہ نہیں پواوݨا پوندا، مردے کوں مہندی نہیں لواوݨی پوندی، مردے کوں صرف، بھاویں مرد ہے تے بھاویں عورت ہے، مردے دے جیڑھے اعضاء ہن، اے سجدے والے، کافور لاؤ، عطر لاؤ، عورت دے کپڑے پنج ہن اور مرد دے کپڑے ترے ہن کفن دے، مسنون کفن۔ اور اوں دے بعد فرمایا، ذرا توجہ نال میری طرف توجہ کریسو، بڑے قیمتی پوائنٹ ݙسیندا ٻیٹھاں۔ ہاں، مہندی وی نہیں لاوݨی، ناخن وی نہیں کٹݨے، کہیں دے بغل دے وال وݙے تھئے ودے ہن، او بغل دے وال وی نہیں کٹݨے۔ فرمایا، مچھاں وݙیاں تھیاں ودیاں ہن، مچھاں وی نہیں کٹݨیاں۔ ذرا توجہ نال، کیوں؟ مرݨ کولوں پہلے تساں کتھاں ڳئے؟ ہݨ مچھاں کٹیندے پئے ہو۔ مرݨ کولوں پہلے انہیں 9 بجے تھیا پئے، کتھاں ڳئے؟ ہݨ اوں حالت وچ چھوڑ ݙیو، ناخن نہیں کٹݨے، جیڑھی حالت وچ مر ڳئے۔ ہاں، جیڑھے فوت تھیوݨ لڳے، اوندی کھاݙی ٻدھو تاکہ او منہ بند تھی ونڄے، اکھیں تے ہتھ رکھ ݙیو، اوندے پیر سدھے کر ݙیو۔ فرمایا، توجہ نال، میرے عزیز دوستو، میرے بھائیو، مہندی وی نہیں لاوݨی، مردے کوں سرمہ وی، ہمیں غالب کو اپݨی حالت وچ چھوڑ ݙیو۔ احکام میت وچ مولانا عبدالحئی صاحب نے سارا طریقہ چھوڑ کے لکھ ݙتے۔ اور قبر کتنی فٹ لمبی ہووے، کتنی چوڑی ہووے، اے وی مسئلہ ہے۔ لیکن وقت دی ضیقت کوں سامݨے رکھیندے ہوئے چند ڳالھیں ضروری ہن۔ فرمایا، مردے کوں جیڑھا بندہ غسل ݙیندے، کتنے گناہ معاف تھیندے؟ او وی چھوٹے گناہ نہ، وݙے گناہ، کبیرہ گناہ معاف تھیندے۔ اس واسطے آپ طریقہ سمجھ تبلیغی جماعت کوں وقت ݙے، علماء کوں ٹائم ݙے، قاری عبدالعزیز صاحب کوں وقت ݙے، تاکہ ساکوں بھائی سکھا، ساݙا ابا فوت تھیوے، ساݙا عزیز فوت تھیوے، تہاکوں نہ سݙݨا پووے، صاحب غسل نہ کھڑے۔ یا قاری عالم کوں سݙو، آپ توں نگرانی کر، غسل صاحب توں نگرانی کر، ساکوں طریقہ ݙسیندا ہا، غسل صاحب دے لیے عزیز سر، ناں، میں نام لیندا، جن چمبڑسن، بھوت چمبڑسن، ہݨ اے آ، جن چمبڑسن، بھوت چمبڑسن، او جن آ، او بھوت آ، زمین تہاکوں ݙتی ویندے، مال تہاکوں ݙتی ویندے، انہاں دا انتقال تھئے، انہاں دا انتقال زمین دے ناں تے تھئے۔ جیڑھے اساں زندہ ہوندے ہیں، زمین ساݙے ناں تے انتقال تھیندی۔ جیڑھے مر ویندے ہیں، خود بندہ انتقال تھیندے زمین تے۔ ذرا سوچے تاں قاری حوالے نال۔ میرا عزیز دوست، میرا بھائی، میرا بزرگ اور نوجوان ساتھی، ٻیا بھائی نے کیتے ݙساں، او کر تاکہ بھائی ظفر دی اماں ساݙی، بھائی صفدر دی اماں ساݙی، اے میری سانجھا ہوندن۔ عزت دے حوالے نال، تکریم دے حوالے نال، ادب دے حوالے نال، جتنا اماں ہن، اے ساریاں سانجھے ہن۔ عزت دے حوالے نال احترام کرو، انہیں دا ادب کرو، کو اپݨے ماں دی اماں سمجھو۔ تے اماں مل ونڄے، تے تھئی موٹر گاڑی اپݨی اماں دی اماں سمجھی کہ میری اماں ایویں کھڑی ہویا، تے لوک کیا، ہاں، اماں کوں سیٹ ݙے، توں نوجواناں کھڑا تھی ونڄ۔ اماں اماں ہے، اگر او وی کہیں دی بھیݨ ہے، تو ساݙی بھیݨ دی کار ہوسی۔ اس واسطے احترام کریسو، انشاءاللہ اتھاں عزت، آخرت دی عزت تھیسی۔ میں عرض اے کریندا پیاں، ݙوجھی نیکی میں وی کریساں، تساں وی کرو، او اوندے نال سارے کبیرہ گناہ معاف، تہاݙا مونڈھا ہلکا تھی ویسی۔ اوئے ترنگل گناہ دے چاتی ٻیٹھے ہیں۔ اوئے سرائیکی سمجھے نہیں ٻیٹھے۔ اوئے درست کوڑ سارا لکھ لکھ کے تھکے ٻیٹھے۔ روزانہ موبائل تے ترنگل کوڑے نہ مارے۔ اے کبیرہ گناہ ہے، کوڑ مارے۔ متاں کوئی چھوٹا گناہ ہے، مسجد ویسو معاف تھی ویسی، وضو کریسو معاف تھی ویسی۔ نہ، نہ، جب تک توبہ نہ کریسو معاف ہو۔ لیکن فرمایا کہ او عمل کریسو، اے گناہ معاف کرے۔ لیکن حقوق اللہ والے معاف تھی، حقوق العباد والے معاف ہو۔ متاں کوئی اعجاز ڈاکٹر سے جو آیا، وہ کیا اے عمل کا کرو، سارے کبیرہ گناہ معاف، اڄ کیا تے ڈنگر کھول کے۔ وت والے کی طرح۔ اڄ کہیں دی زمین کوں ولا ݙیسو۔ ہک اِٹ کہیں زمین کوں ولا ݙیسو، تے ستے زمینیں تلے دھندا ویسو۔ خیر نال جیڑھے 8 کلے کھادی کھڑے، اوندا کیا بݨسی؟ او میاں، آخری ڳالھ کرݨا پیا، دوسرا وقت دے ڳیا۔ او نیکی کریسو انشاءاللہ، آخری انشاءاللہ۔ بڑی سوکھی، اوکھی کہیں ادھے گھنٹے دی۔ میں تجربہ کیتے، تساں تجربہ کرانے، 35 منٹ، ادھا گھنٹہ لڳدے، اوندا ناں ہے صلاۃ تسبیح۔ اوندا ناں کیا ہے؟ صلاۃ تسبیح۔ ہݨ تاں موسم ہے، رمضان شریف دا مہینہ ہے، نکمی ہے، تہجد دے ٹائم تہجد پڑھ، ݙو، چار، چھی، اٹھ رکعتاں، اوندے بعد چار رکعت صلاۃ تسبیح نیت کر تے پڑھ صلاۃ تسبیح، سارے گناہ معاف۔ اور ہلکا پھلکا تھی ویسے، سکون دی زندگی آ ویسی آ، سکون دی نندر آسی آ، گناہ دی وجہ کولوں تے سکون نہیں آندا پیا۔ صلاۃ تسبیح پڑھ، حدیث جانے سرا و علانیہ، کبیرا و صغیرا، چھوٹے ہوون، بڑے ہوون، علی الاعلان گناہ کیتے نے، اے صلاۃ تسبیح نال سارے معاف۔ صلاۃ تسبیح دا طریقہ تے ݙسی نہیں۔ کرو تو میں تو ݙسینا، اگر نہ کرو تو ارادہ کرو کہ انشاءاللہ کریں۔ ہتھ کھڑا کر کے، ہتھ کھڑا کر کے، نعرہ تکبیر۔ میں مسلمانوں، تو قرآن حدیث سݨیندا ٻیٹھا، کوئی ادھر دنیاوی ڳالھ نہیں کریندا ٻیٹھا، فرقہ واریت والی ڳالھ نہیں کریندا ٻیٹھا، دین اسلام سمجھیندا ٻیٹھا۔ حضرت عباس کوں نبی نے فرمایا کہ چاچا، روزانہ پڑھ، روزانہ نہیں پڑھدا، مہینے وچ پڑھ، مہینے وچ میرا چاچا نہیں پڑھ سکدا، زندگی ہک دفعہ پڑھ۔ صلاۃ تسبیح پڑھو، شب برات آئی ہے پڑھو، شب قدر اڳوں آندی پئی ہے، لیلۃ القدر پڑھو، اعتکاف والے پڑھانے، اوئے ماہ رمضان کوں پاوݨ والے پڑھانے، پڑھانے۔ میری اماں، میری بھیݨ اوپن سپیکر تے میرا وعظ سݨݨ والی پڑھی، پڑھی، تاکہ تیری اولاد نیک بݨے۔ چار رکعت صلاۃ تسبیح دی نیت کر کے ہتھ ناف دے اُتے ٻدھ کے فرمایا، اوندے بعد سبحانک اللہ پڑھ، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک۔ اوندے بعد فرمایا، تاں 15 دفعہ پڑھ، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ تریجھا کلمہ 15 دفعہ پڑھݨے۔ ولا اوندے بعد اعوذ باللہ تے بسم اللہ پڑھݨی ہے، ولا قرات کرݨی ہے، ولا قرات دے بعد فاتحہ پڑھݨ دے بعد سورت ملاوݨی ہے، جے سورت ملا گھنو، ولا کھڑے کھڑے ہتھ ٻدھ کے 10 دفعہ پڑھ گھنو، سبحان اللہ، الحمد للہ، ولا الہ الا اللہ، واللہ اکبر۔ بعد 15 پنجویں، فرمایا شمار کر ݙیاؤ، ولا رکوع تے لڳے ونڄو، رکوع والی تسبیح پڑھو سبحان ربی العظیم، ترے دفعہ، پنج دفعہ، ست دفعہ پڑھݨ دے بعد ولا رکوع 10 دفعہ پڑھو، تریجھا کلمہ۔ ولا فرمایا کھڑے تھی ونڄو، او پنجویں تے 15، 10 تھی ڳیا، 35۔ ولا قیاما دے بعد کھڑے تھی ونڄو، سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد آکھو، ولا کھڑے ہو کر 10 دفعہ تریجھا کلمہ پڑھ گھنو، اے تھی ڳیا 45۔ ولا سجدے دے اندر لڳے ونڄو۔ فرمایا سجدہ کرو تے پڑھو سبحان ربی الاعلیٰ ترے دفعہ، پنج دفعہ، اوندے بعد سجدے دے عالم وچ ولا 10 دفعہ تریجھا کلمہ پڑھ گھنو، اے تھی ڳیا 55۔ ولا سجدے دے بعد اٹھی آندے ہیں، ہک وقت جلسہ اصلاح دے اندر، فرمایا جلسے دے اندر ولا 10 دفعہ تریجھا کلمہ پڑھو، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا اے تھی ڳیا 65۔ ولا اڳلے ویلے ݙوجھا سجدہ کرو، سجدے دی تسبیح پڑھݨ دے بعد ولا تریجھا کلمہ 10 دفعہ پڑھو، اے تھی ڳیا 75۔ 75 دے چار رکعتاں ہوسن، 75 کوں چار نال ضرب ݙے، 300 دفعہ اے تریجھا کلمہ پڑھسیں، تیرے گناہ معاف تھی ویسن۔ انشاءاللہ میں وی کریساں۔ رمضان شریف دا مہینہ ہے، تہجد دے ٹائم اٹھی کے 3 بجے پہلے تہجد پڑھ، ولا اے ادھے گھنٹے دی عبادت کر، پچھے سحری وچ کھا، بعد دے گناہ کوں ہلکا تھی ویسے اور موت آ ویسی تے گناہ کوں پاک اللہ دی ملاقات کرݨ کھڑا ہوسے، اللہ دا دیدار کرݨ کھڑا ہوسے۔ فرمایا تاکہ قبر وچ ونڄو، اللہ دی ملاقات تھیوے۔ کنہاں دوست کوں فانی دنیا توں ویندا پیاں، الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں، الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں، گھر سنبھالو میرے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ تساں ڄاݨو تے ڄاݨ جزیراں، گھدی ویناں میݙوں گز دیاں لیراں۔ تساں ڄاݨو تے ڄاݨ جزیراں، گھدی ویناں میݙوں گز دیاں لیراں۔ ݙیکھو کوئی شے نہ چیندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ ݙیکھو کوئی شے نہ چیندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ گھر سنبھالو میرے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ الف اللہ سڄݨ ٹر ویندے نی، ذرا منہ تے کپڑا گھت میاں، اکھیں کھولݨ نہیں، منہ ٻولݨ نہیں، سروں ننگے خالی ہتھ میاں۔ رڄ رڄ ݙیکھو ٻیلی منہ سڄݨاں دا، اے ویلا نہ آسی وت میاں۔ غلام فریدا موئے ول نہیں آندے، توڑے اکھیاں روون رت میاں۔ غلام فریدا موئے ول نہیں آندے، توڑے اکھیاں روون رت میاں۔ اور بڑی ہی سوہݨی ڳالھ ایں عنوان دے نال کہ میݙا زوری چیسن جنازہ، اتھاں رہوݨ نہ ݙیسن اے لحظہ۔ اے دنیا مسافر خانہ ہے، کئی آندے پئے، کئی ویندے پئے، کئی لحظے تے مہمان اتھاں، کئی رات اتھاں گزریندے پئے، کئی خالی آئے، اتھوں خالی ٹر ڳئے، کئی ونڄݨ دا خرچ بݨیندے پئے۔ بس کم کر جوڑ سامان سفر دا، تیکوں ونڄݨ آلے وی سمجھیندے پئے۔ میݙا زوری چیسن جنازہ، اتھاں رہوݨ نہ ݙیسن اے لحظہ۔ کوکاں ول ول مریندا پیاں، فانی دنیا توں ویندا پیا، کر سنبھال او میرے وارثو، ہئی امانت میں ݙیندا پیا۔ ہݨ وارث میکوں چا دھویس، ایویں کپڑے وی تن دے لہیسن۔ صفدر بھائی آہدن، کیا آہدن؟ کہ وسدے ہاسے تے وسدے ناسے، رہندے اماں دے آسے پاسے۔ سݨدے ہاسے ٻیلی مٹھیاں ڳالھیں، تے سݨا اماں وی سݨیندی ہاسے۔ لوکاں دیاں جھوکاں اڄ وسدیاں پئیاں، کدی اماں وی وسدی ہاسے۔ بے پرواہی چا پئی سخت جدائی، کہیں ݙینہہ نکلݨ دے ناسے۔ ہݨ وارث میکوں چا دھویسن، ایہ کپڑے وی تن دے لہیسن۔ دیداں سڄݨاں توں لیندا پیا، فانی دنیا توں ویندا پیا۔ کر سنبھال او میرے وارثو، ہئی امانت میں ݙیندا پیا۔ اور کافی نظم ہے، انہیں کافی نظم ٹائم مختصر ہے، آخر تے آہداں، شاعر پیا آہدے کہ وقت پوندے دریاواں کولوں، ادھ پہلے سکھ دی کائے، رشتے دار ہووے دو چار ݙیہاڑے، دکھی بھیݨ رووے چھی ماہے، ویر تاں روندے ٻیلی کندھیاں لڳ لڳ، جیندی مگروں ترٹی ڳئی ٻانہہ۔ ماء پیو روندا ٻیلی عمراں ساری، جیندے جگر چوں ترٹی آہ اے۔ گھر سنبھالو میرے وارثو۔